خىتاينىڭ ئالىبابا گۇرۇھىنىڭ ئۇيغۇرلارنىڭ چىراي شەكلىنى پەرقلەندۈرىدىغان يۇمشاق دېتالنى بازارغا سالغانلىقى ئاشكارىلاندى. ئامېرىكىدىكى كۆزىتىش نازارەت سىستېمىلىرى ئۈستىدە تەتقىقات ئېلىپ بارىدىغان IPVM شىركىتىنىڭ 17-دېكابىر ئاشكارىلىشىچە، ئالىبابا گۇرۇھى خىتايدىكى تور بېتىدە بازارغا سالغان بۇ يۇمشاق دېتال ئادەتتە تور بەتلەر ئۈچۈن ئىشلىتىلىدىغان يۇمشاق دېتال بولۇپ، ئۇيغۇرلارنىڭ چىرايىنى پەرقلەندۈرەلەيدىغان ئىقتىدارغا ئىگە ئىكەن. يۇقىرىقى ئورگاننىڭ بىلدۈرۈشىچە، ئۇلار بۇنى ئالىبابانىڭ بۇلۇت قالقىنى مۇلازىمىتىدە بايقىغان بولۇپ، ئالىبابانىڭ خىتايدىكى تور بېتى بۇ يۇمشاق دېتال ھەققىدە چۈشەندۈرۈشىدە مەخسۇس ئۇيغۇرلارنى تېپىشنى نىشان قىلىدىغان بۇ ئىقتىدارنى ئوچۇق ئاشكارا بازارغا سالغان ۋە قەدەممۇ قەدەم ئۇنىڭ ئىشلىتىلىش ئۇسۇلىنى ئۆگەتكەن. تېخى يېقىندا خىتاينىڭ خۇاۋېي شىركىتىنىڭ چىراي سكانېرلاش كامېرا سىستېمىسى ئارقىلىق ساقچىخانىغا ئۇيغۇرلاردىن ئاگاھلاندۇرۇش سىگنالى ئەۋەتەلەيدىغان سۈنئىي ئىدراكلىق نازارەت قىلىش تېخنىكىسىنى تەرەققىي قىلدۇرۇشقا قاتناشقانلىقى ئاشكارىلانغانىدى. ياۋروپا پارلامېنتىنىڭ ئەزالىرى خىتاينىڭ جازا لاگېرلىرى تۈزۈمى ۋە مەجبۇرىي ئەمگەك سىياسىتىنى قاتتىق ئەيىبلىدى. 17-دېكابىر چۈشتىن بۇرۇن ياۋروپا پارلامېنتىنىڭ بېلگىيە پايتەختى بريۇسسېلدىكى مەركىزىدە شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدىكى مەجبۇرىي ئەمگەك ۋە ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتى ناملىق مۇھاكىمە يىغىنى ئۆتكۈزۈلدى. يىغىندا ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا 27 دۆلەتنىڭ پارلامېنتتىكى ۋەكىللىرى ئوخشاش بولمىغان تېمىلاردا ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتى توغرىسىدا دوكلات بېرىپ ئۆتتى. بۇ دوكلاتلار ئاساسىدا ھازىرلانغان 23 ماددىلىق بىر قارار قوبۇل قىلىندى. ياۋروپا ئىتتىپاقىنىڭ قانۇن چىقىرىش تارمىقى ئۆتكەن ھەپتە يەر شارى ماگنىتسكىي قانۇنىنىڭ ئىلھامى بىلەن ئۆز ئالدىغا يەر شارى كىشىلىك ھوقۇق جازالاش تۈزۈمى دەپ ئاتىلىدىغان بىر كىشىلىك ھوقۇق قانۇنىنى ماقۇللىغانىدى. ياۋروپا پارلامېنتى تۈنۈگۈنكى چاقىرىقىدا ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا دۆلەتلەرنىڭ خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قارىتىلغان كەڭ كۆلەملىك تۇتقۇن ھەرىكىتى ۋە ئۇلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشىدا مەسئۇلىيىتى بار بولغان خىتاي ئەمەلدارلىرى ۋە بىڭتۈەن قاتارلىق مۇئەسسەسىلىرىنى تېزدىن جازالىشىنى تەلەپ قىلدى. ئەنگلىيە ئورتاق گەۋدىسى بىرلەشمە ئىبرانىي جامائەتچىلىكىنىڭ باش ئۇستازى ئۇيغۇرلارنىڭ ئەھۋالى توغرىسىدا ماقالە يازدى. ئۇ ماقالىسىدە مۇنداق دېدى: خىتايدا ئۇيغۇرلارغا قارىتىلغان قوبۇل قىلغۇسىز كەڭ كۆلەملىك ۋەھشىيلىك بار. ئۇنىڭغا قارشى بىرەر ئىش قىلىش مەسئۇلىيىتى ھەممىمىزدە. ھېچقايسىمىز بۇنىڭدىن ساقلىنالمايمىز. خۇددى نېلسون ماندېلا ئېيتقاندەك، بىر ئىش تاماملانمىغۇچە ھەممە ئىش مۇمكىن بولمايدىغاندەك كۆرۈنىدۇ. خىتاي بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى دېڭىز ئارمىيەسىنىڭ مەسلىھەت بېرىش كېلىشىمىگە ئاساسەن، ئامېرىكا ئارمىيەسىنىڭ يۇقىرى دەرىجىلىك قوماندانلىرى بىلەن خىتاي ئارىسىدا ھەر يىلى ئۆتكۈزۈلىدىغان ۋە بۇ يىل 14-، 16-دېكابىر كۈنلىرى توردا ئۆتكۈزۈلمەكچى بولغان سۆھبەت يىغىنىغا خىتاي قاتناشمىدى. خىتاينىڭ نېمىشقا قاتناشمىغانلىقى تېخى ئېنىق بولمىسىمۇ، ئەمما ئامېرىكا تىنچ ئوكيان قىسىملىرىنىڭ قوماندانى ئادمىرال فىل داۋىدسون كەسكىن بايانلار بىلەن بېيجىڭنى تەنقىد قىلدى. ئۇ مۇنداق دېدى: خىتاينىڭ دېڭىز ئوكيان مەسلىھەت بېرىش كېلىشىمى يىغىنىغا قاتناشماسلىقى خىتاينىڭ كېلىشىمنى ئىجرا قىلمىغانلىقىنىڭ يەنە بىر مىسالى. بۇ خىتاي بىلەن كېلىشىم تۈزمەكچى بولغان بارلىق دۆلەتلەرگە ئۈلگە بولغۇسى. ئىگىلىنىشىچە، بۇ دىيالوگ يىغىنلىرىدا تىنچ ئوكيان رايونىدا، بولۇپمۇ جەنۇبىي دېڭىزدا ھەر يىلى ئامېرىكا بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى خەتەرلىك ھەرىكەتلەر مۇزاكىرە قىلىنىدۇ. ئامېرىكىدا نۇرغۇن مىنىستىرلىق ۋە فېدېراتىپ ئورگانلارغا، بولۇپمۇ يادرو قوراللىرىغا مەسئۇل دۆلەت يادرو بىخەتەرلىك ئىدارىسىگە قارىتىلغان تور ھۇجۇمى داۋاملىق غۇلغۇلا قوزغىدى. كېڭەش پالاتاسى قوراللىق قىسىم كومىتېتىنىڭ رەئىسى ئىنخوفى ۋە كومىتېتنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەزاسى جەك رىد ئالاقىدار باشقۇرۇش خادىملىرىنىڭ دوكلاتنامىسىنى تاپشۇرۇۋالغاندىن كېيىن، بىرلەشمە بايانات ئېلان قىلدى. باياناتتا مۇنداق دېيىلدى: بىز ئامېرىكىغا قارىتىلغان ئېغىر، مۇرەككەپ ۋە داۋاملىشىۋاتقان تور ھۇجۇمى توغرىسىدىكى تۇنجى ئۇچۇرنى تاپشۇرۇۋالدۇق. فېدېراتىپ ئورگانلار ۋە چوڭ شىركەتلەرنى ئۆز ئىچىگە ئالغان ئامېرىكىنىڭ تور مۇداپىئە سىستېمىسىغا خىلاپلىق قىلىدىغان كەڭ كۆلەملىك تور خاككېرلىق ھۇجۇمى توغرىسىدا بىز بىلمەيدىغان نۇرغۇن نەرسە بار. بىز ئۇنىڭ داۋام قىلىۋاتقانلىقىنى ۋە رۇسىيە ئاخبارات ھەرىكىتىنىڭ ئىزلىرى بارلىقىنى بىلىمىز. ھازىرغا قەدەر ئېرىشكەن ئۇچۇرلارغا قارىغاندا، خاككېرلارنىڭ ئامېرىكا خەزىنىسى، سودا، ئېنېرگىيە ۋە دۆلەت بىخەتەرلىكى تورى، شۇنداقلا يادرو بىخەتەرلىك ئىدارىسى ۋە نۇرغۇن فېدېراتسىيە ئورگانلىرى ۋە خۇسۇسىي شىركەتلەرنىڭ تورىغا ھۇجۇم قىلغانلىقى مەلۇم.